السلام عليڪم محمد صديق مٺو ارباب هالا موضوع ڪهاڻي ڪهاڻيء جو نالو ڊپ ۽ ڃڃ ڊپ جاني مالي نقصان ٿيڻ سراب ڀؤ خوف ڃڃ جاني مالي فائدو نفعو ٿيڻ ڍء ڀلائي اميد ڃڃ سراب پان نمبر هڪ سؤ ڇهه. ڪامن چيو ديش کي ڪتابن ۾ ائين لکيل آهي ائين ڏيو. روايت منقول آهي ته حضرت آدم عليه السلام جن جو فرزند حضرت شيش عليه السلام، حضرت شيش عليه السلام جن جو فرزند انوش عليه السلام، حضرت انوش عليه السلام جن جو فرزند فيلا فينان عليه السلام، حضرت فينان عليه السلام جو فرزند ميهائيل عليه السلام، حضرت مهلائيل عليه السلام جن جو فرزند اخنوع عليه السلام، حضرت اخنوع جو فرزند عليه السلام جو فرزند متوشلغ، حضرت متوشلغ عليه السلام جو فرزند حضرت نوح عليه السلام، حضرت نوح عليه السلام جن جو فرزند حضرت سام عليه السلام، حضرت سام عليه السلام جو فرزند حضرت ارفيش ارفيحشد عليه السلام، حضرت ارفيحشد عليه السلام جن جو فرزند حضرت شالغ عليه السلام، حضرت شالغ عليه السلام جن جو فرزند حضرت عابر عليه السلام، حضرت عابر عليه السلام جن جو فرزند حضرت فالخ عليه السلام، حضرت فالخ عليه السلام جن جو فرزند ارغو عليه السلام، حضرت ارغو عليه السلام جن جو فرزند شروق عليه السلام، حضرت شروق عليه السلام جن جو فرزند ناخور عليه السلام، حضرت ناخور عليه السلام جن جو فرزند تارخ عليه السلام، آذر جن جو فرزند آذر جن جو آذر جن جو فرزند حضرت ابراهيم عليه السلام، حضرت ابراهيم عليه السلام جن جو فرزند حضرت اسماعيل عليه السلام، حضرت اسماعيل عليه السلام جن جو فرزند حضرت قيدار عليه السلام، حضرت قيدار عليه السلام جن جو فرزند حضرت حمل عليه السلام، حضرت حمل عليه السلام جن جو فرزند البنت عليه السلام، حضرت البنت عليه السلام جن جو فرزند حضرت سلامان عليه السلام، حضرت سلامان عليه السلام جن جو فرزند المسيح عليه السلام، المسيح عليه السلام جن جو فرزند السي عليه السلام، حضرت السي عليه السلام جن جو فرزند حضرت عذر عليه السلام، حضرت عذر عليه السلام جن جو فرزند اوڪي عليه السلام، حضرت اوڪي عليه السلام جن جو فرزند حضرت عدنان عليه السلام، حضرت عدنان عليه السلام جن جو فرزند حضرت عدنان عليه السلام جو فرزند معد عليه السلام، حضرت معد عليه السلام جن جو فرزند حضرت نزار عليه السلام، حضرت نزار عليه السلام جن جو فرزند حضرت مضر عليه السلام، حضرت مضر عليه السلام جن جو فرزند حضرت الياس عليه السلام، حضرت الياس عليه السلام جن جو فرزند حضرت مدرڪ عليه السلام، حضرت مدرڪ عليه السلام جن جو فرزند حضرت خزيم عليه السلام، حضرت خزيم عليه السلام جن جو فرزند حضرت ڪنعان عليه السلام، حضرت ڪنعان عليه السلام جن جو فرزند حضرت نذير عليه السلام، حضرت نذير عليه السلام جن جو فرزند حضرت مالڪ عليه السلام، حضرت مالڪ عليه السلام جن جو فرزند حضرت فير عليه السلام، حضرت فير عليه السلام جن جو فرزند حضرت غالب عليه السلام، حضرت غالب عليه السلام جن جو فرزند حضرت فرزند لوي عليه السلام، حضرت لوي عليه السلام جن جو فرزند مرا عليه السلام، حضرت مرا عليه السلام جن جو فرزند ڪلاب عليه السلام، حضرت ڪلاب عليه السلام جن جو فرزند قصي قصا عليه السلام، حضرت قصي قصي عليه السلام جن جو فرزند قصي عليه السلام جو فرزند حضرت مناف عليه السلام، حضرت مناف عليه السلام جن جو فرزند حضرت هاشم عليه السلام، حضرت هاشم جن جو فرزند حضرت عبدالمطلب عليه السلام، حضرت عبدالمطلب عليه السلام جن جو فرزند حضرت عبدالله عليه السلام ۽ حضرت عبدالله عليه السلام جن جو فرزند حضرت محمد مصطفيٰ صلّي الله عليه واٰله وسلّم جن پيدا ٿيو. بسم الله الرحمٰن الرحيم الحمد لله والصلاة علي عباد الذي المصطفيٰ محمد وآله خير خير الوريٰ حضرت خاتم النبيين واشرف المرسلين. هڪ ٻي روايت جي مطابق اياد بن ڪينان عليه السلام بن انوشه جن بن شيش عليه السلام بن آدم عليه السلام زياده مشهور هي آهي ته حضرت عبدالمطلب جو نالو شبيده الحمد هيو ۽ حضرت هاشم جو نالو لود هيو ۽ عبدالمناف جو نالو مغيره هيو ۽ قصا جو نالو زيد هيو ان کي مجمع به چوندا هئا ۽ قريش جو نالو نصر هيو. انهن مان هر هڪ کي ڪهڙي سبب جي ڪري انهن نالن سان موسوم هيا. چوندا آهن ته ارغون جو نالو هود هيو. بعض جو قول آهي ته ان جو حضرت جو نالو خابر هيو ۽ اخنوع حضرت ادريس عليه السلام آهي ۽ آنحضرت صلي الله عليه واٰله وسلم جي ماء والده جو نالو ماجده آمنه بنت وهب هئي جو عبدالمناف جو پٽ هيو ۽ اهو زهره جو فرزند اهو ڪلاب جو پٽ هيو حضرت ڪلاب جو پٽ هيو. حضرت امام جعفر صادق عليه السلام کان روايت آهي ته حضرت امير المومنين فرمايو، خداوند تعاليٰ جناب رسول المآب صلّي الله عليه واٰله وسلّم جن جو نور آسمان ۽ زمين ۽ عرش ۽ ڪرسي ۽ لوح و قلم بهشت و دوزخ جي خلقت ۽ تمام پيغمبرن جي پيدائش کان 4,24,000 سال پهرين پيدا ڪيو. وري ان نور مان 12 حجاب يعني حجاب قدرت، حجاب عظمت، حجاب سنت، حجاب رحمت، حجاب سعادت، حجاب ڪرامت، حجاب منزلت، حجاب هدايت، حجاب نبوت، حجاب رفعت، حجاب هيبت ۽ حجاب شفاعت سان خلق فرمايائين. ۽ ان نور کي مقدس کي ان نور مقدس جن کي جناب قدرت ۾ 12 سال رکيو ان ۾ سبحان رب الاعليٰ چوندو هيو حجاب عظمت ۾ 11,000 سال رکيو ان ۾ سبحان عالم السر چوندو هيو ۽ حجاب منت ۾ 10,000 سال رکيو جنهن ۾ سبحان من هو قائم لا چوندو هيو چوندو رهيو. 9000 سال حجاب رحمت ۾ جڳهه ڏني، اتي سبحان رفيع الاعليٰ چوندا هيا.